Salam alaikum, Farouk, informaticien. Donc, vous êtes étudiant, vous êtes universitaire, قريت التكوين المهني، كملت القراية تاعك، جبت un diplôme، حاب تحوس على خدمة. Je vous propose de suivre cette vidéo pour créer votre CV avec le logiciel PowerPoint. علاش PowerPoint? Parce que PowerPoint, généralement, c'est un logiciel disponible sur tous les ordinateurs تاعنا, que ce soit في الدار ou bien في l'entreprise, ou bien في les écoles. La suite Microsoft Office, elle est installée et à notre disposition. Donc, on a créé PowerPoint 2013. Sans attarder, à la vidéo, je l'ai divisé en deux. On va créer le gabarit, puis on va remplir le gabarit avec du contenu. Vous voulez un CV format PDF, on peut le partager ou bien le mettre en ligne. On va essayer même de faire une petite plateforme pour héberger, plateforme web bien sûr, pour héberger notre CV. On peut partager le lien avec le CV téléchargeable qu'on appelle un portfolio. Donc بعد الانسان ما يكمل الدراسه تاعو يسحق un CV. Voilà, في هذه la vidéo راح نشوفوا le CV sur PowerPoint. Donc عندي Windows 7 الماشينه اللي مانستاليه لها، وعندي PowerPoint 2013 2010 2016. On peut créer nos CV à les versions sans problème. Donc PowerPoint كيف تحتوي دوكا جاتني par défaut une page, une diapositive vierge. هايليك هنايا جي كليك على PowerPoint 2013. Donc la diapositive هذه nouvelle présentation, elle est vierge. Prenons فيهم un modèle, حنا مسحقوش modèle, on va démarrer d'une diapositive vierge. Mais كما راكم تشوفوا كي نزومي اللور هاد لا diapositive elle est pas la format تاعها, les mesures hauteur et largeur ils sont pas adéquates le CV تاعنا, donc il faut les changer. باش نبدلوهم il faut faire نروحو création, taille des diapositives, نحطوا لهنايا taille de diapositive personnalisée, cocher à la portrait, je choisis le format A4, OK. J'ai un pop-up pour les voilà agrandir ou bien garantir l'ajustement. انا شوف كليكي لا على هذه ولا على هذه كيف هو راه يقول لي على هاد لي conteneurs de texte, est-ce que je vais les ajuster على حساب الاكاس تاعك ولا لا. انايا ما نسحقهمش, je vais les effacer. donc نقول له agrandir, هو كيكبرهم كيما راكم تشوفوا. on va cliquer CTRL A ونفاصيوهم, ما نسحقوهمش دوكا. on va se concentrer على le gabarit تاع le CV تاعنا. première des choses à faire c'est نزوميو. voilà هي la page A4 تاعنا, نزوميو على ونونجستريو. il faut toujours قبل تبداو الخدمه في البي سي تاعكم il faut enregistrer le CV تاعك. هايليك pour le bureau تاعنا et enregistrer. très bien. donc l'outil تاعنا اللي نبداو نخدمو به دوكا كما قلت لكم الجاباري, نسحقو دي فورم. هاد لا فيديو شفتها في انترنت وعجبتني en anglais, قلت انا نبارطاجيها بلا لونغ تاعنا هكذا باش الانسان او ميم طون راهو يريفيزي فيها, يتعلم يخدم ان سي في او ميم طون سي ان بارطاج لا كوميونيتي تاعنا لي ستوديون لي يونيفرسيتير تاع خدمه. هايليك bon هنا j'ai désactivé le contour كيما شفتوا. donc je vais faire un remplissage. il est un peu sombre, par exemple نخيرو هدايا. هايليك après le contour, après le remplissage, je vais modifier les points. Ça c'est première forme اللي راكم تشوفوا فيها. la deuxième forme insertion forme, je suis sûr qu'il y a un raccourci لهاد l'accès les formes هدايا يعرفوا ينجم يحط كومونتير تحت لا فيديو لهنايا. وما تنساوش تكليكيو على جيم بوستيونا شويه باش نزيدو نكملو المشوار تاعنا تاع CV en PowerPoint et même les petites plateformes portfolio web, pourquoi pas. je vais faire la même chose, les contours d'un remplissage vert, droit, je vais les points, le point derrière.
ان كونسيبت ما نساوش كي نكون نخدم نزومي برومي بلون نارير بلون هادي لا كولور تاعها ماهيش عجبتني بدلها لا كولور تاعها هكذايا. شوف كي نزومي عندنا اون اون تيت on a pu la créer d'une manière très très facile. نزيدو نديرو واحدة أخرى لهنايا هوب زد كرياسيون زيد نعاود نقولها اللي عنده لي راكورسي تاع بور لي فورم قلنا كيفاش ناكسيديو لي فورم بلا ما نروحو لو اونغلي كرياسيون كونتور. هاد المرة نعطيو لها دو ديغرادي اللي يبدا من تحت ويطلع الفوقا. دونك جو في بيرسوناليزي هاد لو ديغرادي هذا بلوس دو ديغرادي نحيولو هادي تاع الوسط نديرو لا كولور نوار غري سوري والاخرى نعطيو لها كلير. دونك هذا هو رانا مع الكاباري دوكا نشوف فيه شويه كبير نصغر شويه هكذا هكذايا. ماتنون اي واش تاعي نجيبها لهنايا كيما قلت نزومي على لازم فوق نزومي دونك ليماج راهي سيليكسيوني جو بروفيت نروح لوتي رونجي كيف فورما رونجي نسيليكسيوني رونجي على فورم غير لا فورم ونولي ليه نقولو عطيني un diamètre par exemple carré 1 par 1 يعطيني le cercle parfait. هنايا je vais mettre صغر شوية السيركل تاعي بوزيسيوني لا تاعي فوالا هاي ليك فاسيل. قولوا ليها واش كاين فاسيل على هاد لما تكون ديزاينر بلا ما تكون انجينيور في الديزاين تحل باوربوينت تخدم السي في تاعك وزافي توت لا ليبرتي دو موديفيي دير واش حبيت في السي في ديالك. ها هاي تبارطاجي بي دي اف وكلشي. دونك لا فوتو لهنايا باينه روندي نروحو نجيبو لو نون اي برينون راني حاطهم لهنايا وفار رابيد كوليهم لهنايا هاوليك لو نون اي برينون دون لا بوليس هادية ما تخلقوش هاكا تصيبوها في لا ديسكريبسيون تاع لا فيديو ديرها تيليشارجابل. الاولى واسمها هاروني ودوزيام عيطول كونفورتا تاع 36 والاخرى 20 بيكسل. هاي ليك هي في لا فيديو وعجبتني باش بارطاجي لا ريسورس هذيا. دونك هاي ليك انا نحبس هنا لا فيديو في لا دوزيام بارتي تاع كرياتيف سي في سور باوربوينت commencer à remplir le CV تاعنا بلو كونتوني. دونك ميرسي بوكو على المتابعة ونتلاقاو في لا بروشين فيديو وما تنساوش كليكي جيم. خوكم فاروق السلام عليكم.